نہ میرا خرچہ ݙیندے، میکوں کٹیندے، پیو اٹھدے پتر سمجھدے، پتر اٹھدے پیو سمجھدے۔ میں ہݨ تھاݨے تے ہی آوݨے، میری ڳالھ نہیں سݨی، اتوں آکھے ونڄو تہاݙی صلح تھی ڳئی۔ میرے پیکے میرے پیش کرو، میرے کوں میں ٻال چاہندی ہاں، اپݨا چٹݨ چاہندی ہاں۔ نہ بس جیڑھا کجھ میکوں اے جتائی ٻیٹھے، میرے نال امداد کرے تے پیسہ پا میکوں ایہو ݙیندے۔ میرے نکے نکے ٻال ہن، میں رلدی ودی جا پچا پل ٻال ہے، جانا چلیے دی نہ ویے دی۔ مہربانی کرو، میرے بارے سوچو، میں اوتری دی۔ اے غریب بندہ، میں اتھاں میرا پیو، میں پرے دا ہے، پار دا ہے۔ میکوں کجھ نہیں ݙیندا، میرے ظلم کریندے، کٹیندے، مریندے، بھڄ ڳئے، انہیں آکھے ونڄو تساں راج کوٹ مٹھݨ تھاݨے تے میکوں تے چھوڑی تے صاحب بھڄ ڳئے کری۔ کیا ناں ہے پہلا، کون تھی نی؟ حضور بخش۔ تیرا ناں کیا ہے؟ سردار مئی۔ سردار مئی؟ جی ہاں۔ پہلا ناں کیا ہے؟ حضور بخش۔ شادی کݙݨ تھئی ہے؟ پنج ٻال ہن شادی۔ تہاݙے پنج ٻال ہن؟ جی ہاں۔ اچھا۔ توں کیا چاہندی؟ میں اپݨا پیو ماء دا ونڄݨ چاہندی ہاں۔ میرا پیو ماء میرے کوں ݙکھاؤ، میرے کوں کتنا سال ہے پیو ماء نال ڳالھ نہیں کرویندا۔ اچھا۔ میرا ظلم کریندے، ہݨ آکھے تساں کوٹ مٹھݨ تھاݨے تے ونڄو، لک کے بھڄ کے میں اݙے کنوں تھاݨے کوں ٹرݨ پئی ہے تھی۔ تیرا، اچھا، قوم کیا ہے؟ ہنجاݨے تینوں۔ ہنجاݨے تینوں؟ جی ہاں۔ ابا اماں دا، پیو دا ناں کیا ہے؟ ابے دا ناں حضور بخش ہے، ماں دا ناں امیر مئی ہے۔ تے پئے دا ناں کیا ہے؟ اوندا ناں حضور بخش ہے۔ اوندا ناں وی حضور بخش؟ جی ہاں۔ اچھا۔ مہربانی تھی سڳے تاں میرے بارے سوچو، میکوں کجھ نہیں ݙیندا، میکوں اݙے والے، ایں والے نہیں چاتا رکشے والے۔ آکھے کرایہ ݙے، میں کنے تاں پاݨی دے پیسے کائنی، میرا ہاں ماندا ہے۔ کٹیندے، میرے نال ظلم کریندے، پولیس والے میکوں من کے آکھے صاحب میں واقعی کٹیندا ایکوں۔ انہیں میرا ترے چار چاٹاں مارے، انہیں آکھے میں جو تیرا راضی نامہ تھی ڳیا، میں توں گھر میں پئے کوں نہ ڈکوا۔ ایندی دید نہیں پوندی، او تاں اپݨی ودا ہوئے پولیس والا۔ میں کہ، اوں آکھے میں پھیرا مریندا سارا ݙینہہ، میں وستی ٹردا۔ انہیں آکھے بھڑوائی تاں تیری دید کیوں نہیں پوندی؟ ہݨ انہیں آکھے بھتریجے کوں سݙوا، جیڑھے جیڑھے تیݙی رن کوں کٹیندن مریندن، لک کے میکوں توں تھاݨے کوں چھوڑ ݙتے۔ توں کیا چاہندی ہݨ؟ ہݨ میکوں پیو ماء تے پیش کرو۔ ایں تے میرے سامݨے ٻہو، میریاں ڳالھیں سݨو، اونجا سݨو، میکوں ذرا تاں ماریندے، بچیندا نہیں۔ میں ہݨ ویلے دا پل ٻال اچ دھپ تے چئی ودی ہاں۔ کوں سݙو، اوندے بھتریجے کوں سݙو، اوں کوں سݙو، گواہ کرو، میرے بارے سوچو۔ نہ تاں میں آپ کوں مار گھتیساں، میں سیج دی وجہ بھکے پیٹ میرا ہاں کوئی دڑگی لڳی کھڑی ہے۔ پاݨی پیا مریندا، بھتریجا ہوندا، میکوں مریندے، کل میرے کٹݨ بناندا۔ میرے بارے غور کرو، میں روندی ودی، چیکدی ودی، میرے کوں مریندے بچیندے نہیں۔ ہݨ بھڄ کے ذرا بچسی بابا، بندے گھنو تے میکوں ڳول ویسن۔ توں کیا چاہندی؟ ہݨ میکوں مارݨ چاہندے، میرے بارے سوچو کوئی میں۔ میکوں کہیں دے ذمے لاؤ، میکوں کہیں دے آسرے لاؤ۔